ائين هوندو آهي. من ۾ پيار هي چانهه به پياري ني پيار ڪا خبر ناهي. هاڻي سوچيو ئي نه هو. هاڻي صديق الائي ڪيڏانهن فونون ڪندو آهي ايندو ئي ناهي. يار سان هيو ٽيل رکيل ته اينداسين تنهنجو ديدار ڪري ٻه منٽ ويهنداسين. هليا. انسان هڪ ٻئي جا ادا ڪري ٻيو ڪجهه به ناهي سڀ ڪجهه اهو ئي آهي بابا. مين مسئلو اهو آهي ته ممتاز خاصخيلي جيڪو آهي نه اهو ايم ڪي پاڪستان جيڪو هن جو نالو آهي يوٽيوب جو ۽ ماشاء الله تمام ممتاز خاصخيلي سٺو ماڻهو به آهي ۽ سٺو ڊائريڪٽر اسان ڀائو جون سي ڊي فلمون K T N Sindh T V يا ڪجهه به هجي ڀائو جي محنت اسان ڏسندا آهيون. تمام سٺو محنتي ۽ تمام انتهائي شريف انسان آهي ۽ اڄ پهريون چڪر مون سان موري نڪتو آهي مان ته ننڍو ٿي وڏو موري ۾ ٿيو آهيان. اها اسان جي خوش نصيبي آهي. سائين جن سان گڏ ڊرامو انشاء الله ڪي ٽي اين تي هلندو. ها بلڪل ڪي ٽي اين تي ڪي ٽي اين تي دوستو توهان کي ٻڌائيندا هلون ته ڪي ٽي اين تي نئون ڊرامو عنقريب هلڻ وارو آهي سوپ سيريل آهي راڄ راڻي جنهن جو ڊائريڪٽر ۽ توهان جي سامهون جيڪو وڊيو ڀري ٿو ممتاز خاصخيلي صاحب ۽ ان سان گڏ ظفر کوکر جيڪو پٿر دنيا جي رمون ربر ۽ جيڪو هي ڊرامو لکيو آهي سنڌ جو هڪ عظيم رائيٽر استاد انور شاد آهي ۽ پراڊڪشن ڪي ٽي اين آهي انشاء الله هي توهان کي ڊرامو تمام سٺو لڳندو ۽ باقاعده مزو ڇو ته ڊرامي ۾ تمام سنڌ جا بهترين اداڪار ۽ وڏي ڳالهه آهي ته هن ٽائيم جيڪي اسان جي سنڌ جي تمام بهترين اداڪارا روبي علي آهي ان ۾ اسما ڀٽو آهي ۽ سحري ڀٽو آهي شمع سنڌي خوني ماڻهو هونئن ته تمام وڏا اداڪار آهن خوني ماڻهو آهي بلال کوکر ذوالفقار بڙدي آهي استاد گل منير آهي منير سيال به آهي ممتاز خان ميگا ڪاسٽ آهي تمام ميگا ڪاسٽ آهي ها ۽ جهان زيب به آهي تمام سٺا اداڪار آهن انشاء الله هي ڊرامو تمام بهترين ويندو ۽ ممتاز صاحب کي ايڊوانس ۾ ممتاز مبارڪون ٿي بابا. سر خير مبارڪ وڏي مهرباني سر.